میں نے اس سے کہا، بھائی دیکھو، ہمارے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سواری کی کیا بتائیں، دعائیں بتائیں، وہ دعائیں پڑھ کے بیٹھا۔ او بندہ میکوں کیا پیا آہدے، واہ وے مولوی صاحب، تساں ساکوں چکراں اچ پئی ودو۔ تہاݙے مولویاں دی وجہ کنے تاں اساں کیا ہے، ہک جا تے نسے ٹکدے پئے۔ برکت دی میݙا سوہݨا کیڑھی ڳالھ ہے تاں؟ اے تاں مطلب بے برکتی والی اتھوں ڳالھ ہے، مطلب گاڑی 50 لکھ دی چھکی ودن، اوندے تلے کھلا ٻدھی ودن۔ اے ڳالھ وی صحیح۔ گاڑی 60 لکھ دی ہے، تلے کھلا۔ دوستو، اللہ تبارک و تعالیٰ ساکوں ایہو جہیں تہمات کنے بچاوے، محفوظ فرماوے۔ اللہ ساکوں ایمان دی طاقت عطا فرماوے، اللہ دے احکامات دی طاقت میں نصیب فرماوے ہر مسلمان کوں۔ دوستو، السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، میں آپ کا بھائی عاشق رمدانی۔ آپ میرا یوٹیوب چینل رب نواز خاں رمدانی، رمدانی ولاگ دیکھ رہے ہیں۔ امید کرتا ہوں میرے تمام ناظرین، میرے چاہنے والے، میری یوٹیوب فیملی سب خیریت سے ہوں گے۔ اللہ آپ کا حامی ناصر ہو۔ اللہ آپ کے مال، جان، رزق، اولاد میں برکتیں عطا فرمائے۔ آمین ثم آمین۔ دوستو، کل ہمارا موضوع تھا سلام کے اوپر۔ آج جو ہے نا، میں آپ کو بتاتا ہوں، میں نے آج ایک عجیب واقعہ دیکھا، عجیب نظارہ دیکھا۔ جب میں نے اس بندے سے پوچھا تو اس نے مجھے عجیب کیا ہے، یعنی کہ باتیں کہیں۔ وہ باتیں میری سمجھ سے باہر تھی۔ میں نے سوچا کہ کیوں نہ میں اپنے ناظرین سے، اپنی یوٹیوب فیملی سے یہ باتیں شیئر کر لوں، ان سے اپنی رائے بھی جان لوں، وہ اس بارے میں کیا کہنا چاہتے ہیں، وہ کیا رائے رکھتے ہیں اس چیز کے اوپر۔ دوستو، بات دراصل یہ ہے کہ میں بیٹھا تھا، میں نے دیکھا کہ ایک رکشے کے نیچے، نچلی والی سائیڈ کے اوپر جوتا لٹک رہا ہے۔ میں نے سوچا کہ یہ ایسے لٹک رہا ہے۔ میں نے اس رکشے والے سے کہا، یار، یہ آپ کے اس رکشے کے ہیں، جوتا لٹک رہا ہے، اسے اتار دو۔ اس نے کہا، نہیں بھائی، کیسی بات کرتے ہو، کیوں اتاروں اس کو؟ میں نے کہا کہ تم نے خود لگایا یا یہ اٹکا ہوا ہے؟ اس نے کہا، میں نے اسے خود لگایا۔ میں نے پھر اس سے وجہ پوچھی، ریزن پوچھی، میں نے کہا، اس کی لگانے کی کیا وجہ ہے، تم نے خود کیوں لگایا؟ اس نے کہا، یار دیکھو، اس میں برکت ہے۔ توبہ نعوذ باللہ، جوتا لگانے میں برکت ہے۔ کیا جوتا لگانے میں برکت ہے بھائی؟ نہ بسم اللہ کر کے رکشے پہ بیٹھنے سے برکت ہے، نہ دعائیں پڑھنے سے برکت ہے، نہ کچھ کا، یعنی کہ عمل کرنے سے برکت ہے، جوتا لگانے سے برکت ہے۔ میں نے اس سے کہا، بھائی دیکھو، ہمارے پیارے نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نے سواری کی کیا بتائیں، دعائیں بتائیں، وہ دعائیں پڑھ کے بیٹھا کرو۔ اس نے مجھ سے کہا، واہ بھئی مولوی صاحب، آپ عجیب بات کرتے ہو، دعائیں یاد نہیں ہیں ہمیں، ہم دعائیں یاد نہیں کر سکتے۔ میں نے کہا، بھئی دعائیں یاد نہیں کر سکتے، پھر اس کو لگانے کا کیا فائدہ؟ اس نے کہا، یار مجھے کسی نے بتایا ہے کہ ایسا کرنے سے کیا ہوتا ہے، گاڑی کا نقصان نہیں ہوتا، برکت ہوتی ہے۔ ذرا توجہ فرمانا، گاڑی کا نقصان نہیں ہوتا، برکت ہوتی ہے، سواری آتی ہے، ٹھیک ہے نا، کام اچھا چلتا ہے۔ دوستو، پرانے وقتوں میں بھی یہی حال تھا، ٹھیک ہے نا۔ جب زمانہ جاہلیت میں بھی لوگ یہی کرتے تھے، جاتے تھے درخت کے سامنے اپنی منت مانگتے تھے، آگ کے سامنے منت مانگتے تھے کہ آگ سے کیا ہے، ہمیں سب کچھ حاصل ہوگا۔ دوستو، میں ولا اوں کنے پچھے، یار میکوں اے ݙسا، کیا ایویں کرݨ دے نال تیݙے رزق اچ برکت آ ڳئی ہے؟ تیݙی سواری چڑھدی ہے تیݙے کنے، تیݙی گاݙی دا نقصان ہی نہیں تھیندا؟ اوں آکھے، یار ہک چیز ہے۔ میں نال بحث کرݨ پئے ڳئے، یعنی کہ یار ایندے نال ٹھیک ہے، میں جݙݨ دا لائمی، میݙے حالات کجھ بہتر تھین۔ یعنی کہ ݙیکھو، ہوں بندے دا یقین تے ایمان کتھاں ہے، جتی دے اتے پھسیا کھڑے۔ جتی لائی ایم، میݙا کم ہی چنڳا چلدا پئے، برکت ہی آ ڳئی ہے، سب کجھ تھی ڳئے۔ یعنی کہ میں اونکوں آکھیا وے، یار اللہ دا بندہ، اے کجھ کرݨ دے بجائے، ہیندے اتے یقین رکھݨ دے بجائے، جیکر توں سنت دے مطابق کیا کریں، کم کریں، تاں ہوندے وچ ہی برکت ہے۔ ہوندے چ کیڑھا کیا ہے، نقصان ہے۔ میں جیڑھلے اے ڳالھ کیتی، آہنے مولوی صاحب، جیکر میں اے کیتے تے کوئی ہیندے وچ کیا ہے، نقصان ہی تے کائنی۔ ٹھیک ہے نا؟ میں جیڑھلے ہی چیزیں بہتر کردا پیا، میں ولا اونکوں سمجھامی، میں کہ ݙیکھ میرا بھرا، جتھاں تیرے یقین ہوسی نا، روز محشر والے ݙیہاڑے جیڑھی چیز تہاݙا، جیویں تساں اللہ دے بارے گمان رکھیسو، جیکر تیرا گمان اتھائیں ہے، بھئی جتی دے وچ برکت ہے، پچھے روز محشر والے ݙیہاڑے تیکوں کیا ہے، جتی کنے اللہ پاک پچھسی تے ہوں کنے یو when جیڑھا نا توں یو کر۔ جتھاں سارا یقین ہوسی، اتھائیں ہوں دے مطابق۔ جینجھا سارا گمان ہوسی اللہ دے بارے، اوں جھلا ساݙے کیا کریسی، فیصلے کریسی۔ ٹھیک نا سئیں؟ میں اونکوں آکھے، ݙیکھو، توں میکوں اے ڳالھ کریندا پئیں، ہندوئیں کوں ݙیکھ۔ ہندو ویندن، چڑھاوے چڑھیندن، درختیں دے اڳوں ڳئے کھڑوندن، سارا کجھ کریندن، کیا اللہ پاک انہیں کوں نہیں ݙیندا پیا؟ کیونکہ انہاں دا ایمان ہوں چیز دے اتے آیا کھڑے۔ لیکن میں اونکوں جتنی سمجھایم، اوں آکھے، مولوی صاحب، میݙے نال بحث نہ کر زیادی۔ ٹھیک ہے نا؟ اے میݙا معاملہ ہے، ٹھیک ہے نا، میݙے اللہ دا معاملہ۔ میں آکھیا، یار، جیڑھلے اے ڳالھ پچھے ٹھیک ہے، میں تیرے نال بحث نہیں کرنا۔ ہک چیز میں تیکوں ݙسیندا پیا، میں تیرے کنے پچھیم جو ٻیلی کیا ہے، اے جتی آپے اڑی ودی ہے یا تیں لائی ہے؟ ہوں آکھیا، میں جننا خود لائی ہے۔ دوستو، اے میݙے کٹھے ساݙا جگری دوست ہے سراج احمد صاحب۔ ہیں کنے پچھدوں، سراج صاحب، تساں ساکوں ݙسیسو، اے جیڑھے رکشے دے تلوں جتی ٻدھی ودے ہوندن، کیا ہیندے وچ برکت ہے، تہاکوں نظردے؟ ادا ایندے وچ برکت دی کیڑھی ذرا زور ڳالھ ہے؟ آواز ہی نہ ہوسی۔ ایندے وچ برکت دی میݙا سوہݨا کیڑھی ڳالھ ہے تاں؟ اے تاں مطلب بے برکتی والی ہتھوں ڳالھ ہے، مطلب گاڑی 50 لکھ دی چھکی ودن، اوندے تلے کھلا ٻدھی ودن۔ اے ڳالھ وی صحیح۔ گاڑی 60 لکھ دی ہے، تلے کھلا ٻدھی ودن۔ کھلے ٻدھݨ نال نہ مطلب کوئی فائدہ تھیندے۔ ہاں، البتہ نقصان شاید تھیوے تھیوے، فائدہ البتہ ایندا نہیں تھیندا۔ کیونکہ میں بندے کوں آکھیا، اللہ دا بندہ، اے تے تہمت ہے۔ اے تے شرک ہے۔ واہ وے نے مولوی صاحب، آنے تساں مولوی صاحب کوں خراب کیتی۔ نہ، مولوی خراب نہیں کیتے ودے، مولوی سدھے راہ تے لاوݨ دی کوشش کریندن، باقی آپ بندے خراب تھئے ودن۔ اللہ رزق ݙتے، اللہ دا شکر ادا کرن، ایندا مطلب اے تے کائنی جتیاں ٻدھ تے ٹر پوون، میری ہݨ کوئی مسئلہ کائنی۔ اللہ تے خوش رہے۔ دوستو، ݙٹھے ہوئے سارے دوست دی رائے تساں ڄاݨ گھدی ہے۔ لیکن دوستو، اے کرݨا نہیں چاہیدا، اے مناسب کائنی، لیکن ہر کہیں ودن جتھاں یقین کامل کہ پیر کامل، جیندا جتھاں یقین ہے، اوندا حل اونویں تھیسی، اڳوں آخرت اچ اونویں تھیسی۔ جتی دا حساب جتی نال تھیسی انشاءاللہ۔ دوستو، تساں ساکوں اجازت ݙیسو، اللہ تہاکوں سلامت رکھے، وسدے رہو۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔